اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ ہا میاں، اللہ دے ناں نسا لے۔ او ملنگا، اکے کوٹ گھتی کھلا ہے۔ او بوٹیاں گھنݨ آیا، تیری حیاتی ہووے۔ تہانوں بڑیا عید والے دے گھر آرام نہیں لڳدا، اے تالا وڳے ہویا ہے، ویکھ اے، اتھے گھر کہیں نہیں رہندے۔ اے کدے ڳئے؟ اے تہاݙے چلو ہک دے منہ کر ڳئے۔ او، تینوں کیا آکھاں؟ مینوں اے ݙسو، او غریباں دے ݙیوݨ نال کے کجھ گھٹ ویندا ہے؟ او اللہ ݙوڑا ݙیندا ہے، ݙوڑا۔ تینوں ہݨ تائیں کدوں کہیں لدھی کائی نہیں بوٹی۔ او میں ݙو چک پھرا کھڑا، میکوں کسے سنگھݨ واسطے وی نہیں ݙتی، او مینوں تاں کہیں لیلی دا کن وی نہیں ݙتا۔ تہانوں کیا لیلی دا کن کہیں ݙیوݨا؟ ہاں۔ تسی جو واراں دیاں واراں چھٹے ودے ہو۔ او اللہ دے بندے ہو، اتنی انہاں دے نانکے دے ٻال نہیں ہوندے جتنے تسی چھٹے ودے ہوندے ہو۔ او غریباں دے ݙیوݨ نال کجھ نہیں ہوندا۔ او تیری طبیعت ہے جیویں کدھ تے صابݨ لڳا کھڑا ہووے۔ او میں تاں ݙو چک پھریاں۔ مڑ۔ اے اونویں خالی دی خالی ہے۔ مڑ لکھ لعنت تیرے پنے تے وی۔ او لکھ لعنت تہاݙے ݙتے تے وی، ہک فقیر راضی نہیں کر پئے سڳدے۔ قربانی کیڑھی شے واسطے ہوندی ہے؟ قربانی ہوندی ہے اللہ دے راہ تے ݙیویندا ہے۔ تے میں گانموں دے راہ تے منگدا وداں۔ او انج کر ملنگا۔ ہاں۔ میری سݨ ڳل۔ ہاں۔ اے تاں لڳا پیا تالا، اتھے ہی ٹائم نہ ضائع کر۔ ہاں۔ توں اڳلے چک وڳ ونڄ۔ تہاݙی بھیݨ کتھے ہے؟ تساں نہ ݙیسو؟ ساݙی بھیݨ، میں شہروں آندا پیاں۔ ول میݙے نال آ، رلے پندے آں، ادھو ادھ کر گھنسوں شام کوں۔ اللہ نوں سونپیا۔ ݙاڈھا ذلیل ہویا سارا ݙینہہ۔ صبح دا ٹریاں تے ݙوپہر ہوندے پئن۔ کݙوں کئی بوٹی نہیں جھلی، چھوٹے ٻالاں کوں چا ݙیساں۔ میں شامی گھر کیویں ویساں، میکوں تاں رن وی لتر مریسی۔ سارا ݙینہہ کماند چیرین، ترائے چک پھرولے۔ کسے ہک بوٹی سنگھݨ جوڳی نہیں ݙتی۔ آکھیا میکوں کلیجی ڈھیسی، کلیجی۔ میں ایندے اتے پو پو کے، بھن بھن کے کھاساں پیا، کھاساں پیا۔ میکوں اے تاں پتہ کوئی نہ ہئی جو میکوں تاں ݙیوݨا پھپھوڑ ای کہیں نہیں۔ واہ میری قسمت۔ ݙاڈھا ڈھیر کھادی پئے ہیں۔ حیاتیاں تھیون تیݙیاں۔ او جیویں ہوویں۔ ہو تیݙی زندگی تھیوے۔ اوجھری کھادی وی اکر مارے اٹھی ویا۔ اٹھی سے کے ٻوٹی پیتی ہوئی ہے۔ اوئے ہوئے۔ میں تاں اڳے چک چھوڑ کے آن جنگل نوں منہ کیتا، کوئی سکون کریساں۔ او کیس توں؟ ایہو تہاں پینیاں دی وجہ توں۔ تہاݙے چلے ہویا آیا اتھے سوݨ بھئی کوئی جھٹ تھے لینا۔ او لعنتی آ، اتنا ڈھیر نہ کھاویں آ، تے تینوں چک تاں نہیں چھوڑنا پوندا۔ نہیں تے بھئی میں کے قربانی تہاݙے کن کیتی آئی نا سامنا۔ چلو تہاݙے اللہ دا ݙتا ہویا ٻہوں کجھ ہے، تاں ول کجھ تاں غریباں کوں ݙیوو ای سہی۔ اوجھری دے منہ والیا۔ اپݨا منہ ویکھے۔ تیری میری ہے۔ تیݙے منہ نالوں وی کوڑی ہے۔ اس کسنٹی اچ اللہ ڄاݨدا ہے، 3 کلو گوشت آوݨا ہے تے تیݙے منہ اچ 7 کلو آوݨا ہے۔ اے 3 کلو کھاوݨ والے دا ایہو منہ ہے۔ او مینوں تاں تساں 3 کلو وی نہیں پئے ݙے سڳدے۔ او میں تاں ان پیا نا بھئی، اڳے تاں تہانوں گھر ونڄ توڑ ݙیندے ہن بھئی غریب ہن، ہاں؟ اوئے اڳے ݙیندے آئن، ہݨ میں غریب ازانے لے دا بھنا تاں مینوں ٻوٹی وی کہیں نہیں ݙتی۔ اوہا ڳالھ تاں میں پیا کرینا بھئی، اڳے تہانوں توڑ ونڄ ݙیندے، ہݨ تسی توڑ آئے ودے ہو تاں تہانوں کوئی نہیں پیا ݙیندا، ہاں؟ ہاں۔ تے تیݙے کول جو ہوئی ہے تاں میکوں ݙیسیں یا کوئی نہ، لعنتی آ، اے غریباں واسطے ہوندی ہے۔ او میں پتہ ہی وی قربانی کریندی ہے، اوندے ہوندے نی ترے حصے۔ ہاں۔ ہک دھکݨا ہوندا ہے تساں۔ اچھا۔ ݙوجھا حصہ ہے دھیݨی دا ہوندا۔ او تے لعنتی آ، تریجھا حصہ میں تے مسکیناں کوں ݙیووں، نہیں تے میں تیݙا ڈھڈ پڑیساں چا۔ ایویں ہا کہ ذری۔ او میں تینوں کدوں ݙیواں، میں تاں سوڑ سوڑ کے سارا کھا ڳیاں، میرے کول ہݨ کے شے جیڑھا منگدا کھلا۔ ہیں؟ او لعنتی آ، او تساں غریباں دے حق فریجاں چ رکھے، اپݨا حصہ تسی کھا ڳئے۔ آ میرے اللہ، ویکھ نا اپݨی مخلوق دی حالات، اپݨے حق نال ڈھڈ بھری کھڑے نی، غریباں دے حقاں نال فریجاں بھریاں پیاں نی۔ او میݙے اللہ، اے جو نہیں ݙیندے، شالا لوڈ شیڈنگ ہووے، پورے ملک چ ونڄے بجلی۔ انہاں دے گوشت فریجاں چ ویسن ترک، ویسن برماتی، تے غریباں دے نکلسن حق، ول اساں مریسوں جھمریں۔ ہݨ میکوں اے ݙسا، جیڑھی فریج بھری پئے، او پیو